ٻيو خير آ نه؟ خوش آن؟ ٺيڪ آ نه؟ ٺل شهر هي ٿي بابا، هي لڪڙا هوٽل باء پاس تي مشهور ٿي. ڇا سمجهي؟ هڪ ته ٻئي گڏجي مهمان اسان وٽ اچي ويا هتان. اچو ٿا اچو، ويهو. ويهو. ويهه ٿا ويهه. هاڻي بابا هاڻي ڳالهه ٻڌ، تون آيو آهين صحبت پور کان، تون آيو آهين شڪارپور کان. ها. اسان ٻئي اهو مولائي بيروزگار آهيون. ها. پر توهان کي ماني کارايون ٿا، جيڪا اٽڪل اسان ڪيون توهان بس ڇڙو چپ ڪري ڏسجو. ها. پيٽ ڀري توهان کائو ماني، پوء ڏسو ته اسان پاڻ ڪيئن ٿا ڊرامو ڪيون. ها. ماني به کائينداسين، بل به نه ڀرينداسين. ٺيڪ آ. ٺيڪ آ نه؟ هوٽل ابا، وارا. ڇوڪرا، پاڻي کڻي آ پٽ. پاڻي پيا ٿا، مهمان آيا آهن. ابا ڳالهه ٻڌ. جي بابا. هي شڪارپور جو دوست آ اسان جو، هي صحبت پور جو آ. قسمت سان اسان جي ٺلهه ۾ آيا آهن. اڌ ڪلو ڪڙهائي ٺاراهي آ، پاء پاء الڳ ٻن ڊشن ۾، ڳاڙها مرچ، گريبي، بس جيئن تعريف ڪندا وڃن. ها نه، تڪڙ ڀاڄي ڪر. وي آء پي هجي ڀاء، ڪارا مرچ وجهان ٿي. هل ته هل، همت ڪر يار، ايڏي دير. بسم الله. واه واه. واه واه، سلاد ملاد نه آهي ڇا؟ کڻي آ نه، همت ڪر نه ڀاء. کا ڀاء کا. اوئي اوئي اوئي. واه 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 جي ماني هئي سائين. شڪر الحمدلله شڪر. يار ماني واه جي کارائي ڇوڪرا. ماشاءالله ماشاءالله واه جو هوٽل آهي واه واه. هوٽل ڀلو آهي يار. هاڻي ڳالهه ٻڌ. ها. ڊرامو شروع ڪيون ڇا ڪيون؟ ڊرامو ڪيون. پڪي ڳالهه آ نه؟ پڪي ڳالهه آ. کلجانء نه. نه جريون آ ڇا؟ تون مان کي جهلي جانء تون هن کي ها. کلجو بلجو نه جيئن ماڻهو ڏسن جائي پائي وڙهيان. ها. ها. صحيح آ بس. ٺيڪ آ نه شروع ٿيو نه؟ ها. ڇو اڙي تون معتبر آ ڇا؟ مان توکي ڇا ڪيو؟ نه تون اڙي ڇا ڪيو آ؟ ها ڇا ڪيو؟ تون اڙي معتبر آ؟ ڇو مان توکي ڇا ڪيو؟ معتبر آ؟ هٽ مان کي هيٺ لهي آ هيٺ لهي آ. تون مورک ماڻهو آ. نه ڇڏ تڙي. يڪي چوان ٿو ڀائري آ ڀائري آ نه ڪر بابا نه ڪر ٻولي نه ٿو. خير آ ٻولي نه ٿو. خاموش. خير هلو هلو. نه ڇا جو خير آ ڇو؟ خير آ بس ڇڏيو ڇڏيو. ڇا مطلب آ توسان؟ خير آ. هيڏي اچ هيڏي اچ نه ڇڏيندومانس. هاڻي 2 سال ٿي ويا آهن ڇو معتبر آ تون؟ مسئلو ڇا آهي ڇا سائين ڏسيس ٿو. نه نه مسئلو ڇا آهي ڇا ڪان وڙهو ٿا يار؟ خير آ خير آ. اسان جو هوٽل آ منهنجي هوٽل تي ڇو ٿا وڙهو يار؟ هي خلق ڏسي دادا ڇا مسئلو؟ مان موچڙو سائين 2 سال ٿيا اٿس منهنجا پئسا پئسا ڇو مان نوڪر آهيان ڇو؟ سر توهان وڃي هوڏي شهر وڙهو روڊ تي وڙهو منهنجو هوٽل آ. سائين هوٽل آ ته پوء ڪڍيس نه هوٽل مان ٻاهر. ادا توهان هاڻي مهرباني ڪيو هلو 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 ادا توهان هلو منهنجي عزت جو مان توکي ڏسي رهيو ٿو مان ڇورا گهرايان هي هاڻي معتبر ماڻهو وچ ۾ آيا آهن نه تون ڇا ڪندين تون معتبر آ تون. ادا ٺهيو هي هي ڏسو نه سائين منهنجا اڃا بيٺو آ ڇڏ مان کي ڇڏ مان کي. لڳي هنن کي سڄو منهنجو ڪاروبار خراب ڪري ڇڏيو. ويا نڀاڳا. نه ڇڏ مان کي تون. نه معتبر. باهه لڳي اهڙا گراهڪ چنڊ هروڀرو جهڙو ته خلق کلي پيا اسان جي مٿان. سائين بل ورتو ني؟ جي بل ورتو ئي؟ مان وٺان بل؟ اڙي مان ته سيٺ آن، ڇا کاڌو ماني کاڌو چانهه پيتو توهان بل وٺو نه. بابا اڌ ڪلو ڪڙهائي کائي آ، هو پاڻ ۾ وڙهي پيا تون هن کي ڀڄائي ڇڏيو. پوء تو بل نه ورتو؟ نه مان نه ورتو. پوء ڏس ڏس متان ٻاهر بيٺا هجن. نڀاڳا هو توهان کي خوامخواه مان هوٽل تي رکيو آ، توکان ته چڱو جلو هو. نڀاڳا بڻا ۽ هوٽل تي وڙهيا، مان انهن کي ڇڏايان پيو، مان چيو تو ورتو هوندو بل. مان نه ورتو بابا. الله اڪبر، مان به نوڪرين جي آسري سين هوٽل ٿو هلايان. اڙي ملا هيڏي ته اچ. استاد واهه جو ڊرو ڪرايو اڄ تو لاء. واهه استاد واهه تون ڊرو ڪرايا. او اچن ٿا واهه. اچو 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 اچو. واهه استاد واهه. مڃيوئي؟ ها. پٽ اسان سان گڏ هوندي اهڙا مزا هوندئي. واهه استاد واهه. واهه واهه ڊرو ڪرايو استاد. اڌ ڪلو ڪڙهائي چئي مانس پاء پاء الڳ ڪارن مرچن ۾ وري سلاد بل به نه ڏنو اٿس گهٽ ۾ گهٽ 1800 جو فائدو ڏنو مانس. هاڻي اهو مان ڪيومانء پنهنجي هن مهمان جي ڪري هي تو جو مهمان ٿي. هاڻي ڪو وري ٻي ڪا شيء هي تون کارائي ڪا ٽل ڪري. ها مان کارائيندو آهيان مان. يار ڳالهه ٻڌ اهو رات هوٽل واري سان فراڊ ڪيو اٿئي چانهه تي هتي ماني تي پڪوڙن تي مٺائي تي مشهور ٿي ويا آهيون اسان ٺڳي ۾ ائين نه ڪو اسان کي سڃاڻي موچڙا هڻي مان چوان ٿو هي شهر مٽايون هاڻي. هلون ٿا ٻئي شهر هاڻي صحبت پور هلون صحبت پور. صحبت پور وري هي منهنجي مولائي يار کي تاڙ هيڏي نه هل شڪارپور. اڳ ۾ هيڏي هلون چڪر هڻون ته پوء وري هيڏي هلنداسين نه. شڪارپور لاڳ آ اڄ هلون ٿا شڪارپور. ها. هن ماسات کي به ته آزمايون نه. ٺيڪ آ استاد. ٺيڪ آ. اوڪي آ نه. اوڪي. اچو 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 اچو. بابا ڳالهه ٻڌ اڳئين دفعي به هوٽل تي چانهه پيائي وري پوء چئي بل تون ڏي هاڻي ڳالهه سڌي ٿي بابا مان وٽ رپيو ئي ڪونه ٿي. مان وٽ به پئسا ڪانه ٿي. يار مان وٽ به پئسا ڪانه ٿي اصل اٿي نه مان. هاڻي چانهه ڪير پيئندو نه تو وٽ نه مان وٽ نه هن وٽ هاڻي سيارو به آهي چانهه به ملان جي مشهور آهي رهبر چوڪ تي وڃون ڪاڏي اسان. هلون ٿا ڪو طريقو ڪيون ٿا اتي ويهي ڪري. طريقو يار ڪهڙو ڪيان هيڏي اچو. هاڻي اهڙو طريقو ڪيان ٿو چانهه به پينداسين پئسا به نه ڀرينداسين توهان ڇڙو چپ ڪري ويٺا هجو. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ واه واه صحيح آ صحيح آ اچو ٺيڪ آ هلو اچو. ملا ڏي خبر کير واري جو بل گهڻو آ؟ بل واري جو وڏو بل آ 15000 کير جو بل. السلام عليڪم استاد. وعليڪم السلام. ڇا حال آ؟ ڇا حال آ استاد؟ استاد ڇا حال آ؟ ويو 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 ويو. چانهه پيائي ڪا چڱي هي ڏسين ٿو هي منهنجو دوست جو پٽ آ معنيٰ منهنجو ڀائٽيو آ. ماشاءالله. مهمان آ صحبت پور کان آيو آ. چانهه اهڙي پيائي جيئن صحبت پور وڃي اسان جي نيڪي ٿئي. واه واه ٿي وڃي. ادا ڳالهه ٻڌ اسان جي چانهه ٿي ڏاڍي مشهور. آهي تڏهن ته وٺي آيو آهيان نه هيڏي. ميرپور کان کير اچي، ڳڙهي کان کير اچي، باهو کان کير اچي. ۽ رات جو ٻين وڄي تي اسان جو هوٽل کليل آ، چانهه هڪ نمبر مٺائي واري چانهه. ٻڌ ميرپور کان اچي به مينهن جو کير. ها ها. ڳڙهي کان اچي به مينهن جو کير. هائو. تعريف ڪرڻ جي ضرورت ڪهڙي، چانهه سٺي پي آهي. چانهه ڀلي هوندي. استاد توهان ويهو. چانهه ڀلي هجي. ادا ماشاء وي آء پي. اسپيشل هي يار مهمان آهن اسان جو استاد. چانهه صفا ميرپور. چانهه وي آء پي هجي ها. مهرباني ڀاء مهرباني. مهرباني مهرباني. پاڻي کڻي ڏي انهن کي هل هل هل. پاڻي پيائي ملان. پتي وجهانس. او ڀاء استاد مٺائي ٿوري وجهجانس. ملا هيڏي آ هيڏي آ چانهه تيار ٿي ٿا. هي کڻي ڏي گراهڪن کي. ڀران ٿو ڀران ٿو. فل ڪري ڀر ڪنجوس ويڊيو ۾ ته. وجهان ٿو وجهان ٿو. پاڻي ڏنو ٿي گراهڪن کي؟ هوڏو ٻه ڄڻا ويٺا ٿي انهن کي به پاڻي ڏي. ادا ٻه هاف آهن نه؟ آن ملا چانهه آن. بسم الله. بابا اري با وڻن کي ڏي. ملا هي ٿي ٽي ڄڻا هون چار ڇو ادا ٿي. چوٿون سائين جو ويٺو آ ڪيمرا وارو. نه نه بس تو کڻ هلو. چانهه پي چانهه جو ذائقو چيڪ ڪر وڃي صحبت پور پوء ٻڌاء وڃي هوٽلن وارن کي ٻين ماڻهن کي ته ٺلهه جي چانهه ڪيئن آ. هلو ته. انشاء الله سڀن کي ٻڌائيندم اتان جي ماڻهن کي ٺلهه جي چانهه مشهور آ ماشاء الله. ڳالهه ٻڌو چانهه پيئو. جي جي. آخري ڍڪ ڍڪ ڪوپ ۾ بچائي ويو. جي ها جي ها. ٺيڪ آ ٺيڪ آ صحيح آ بس. ڪيئن طريقو ڪندو استاد؟ سڄو مون کي طريقو ايندو آ توهان آخري ڍڪ بچايو. ها. واه واه ماشاء الله وي آء پي چانهه استاد. آخري هڪ هڪ ڍڪ بچايو. جي ها. مان به بچايو آ. استاد اهو ڪيئن ڪندين؟ استاد ڪوپن ۾ ته پاڻي وڌو ٿي پوء هي ڪيئن ڪندي؟ ڪر هن کي ڪهڙي خبر دامان ڪيون هلنداسين ائين هاريون هلنداسين ٺيڪ آ. ها. اڙي واهه هوٽل آيا يار هيڏي ٿا هيڏي ٿا هيڏي ٿا هڪڙو منٽ قد بت ڏس پنهنجا شهپر ڏس صفائي نه ڪندا هجا اڙي هيڏي شهپر ڏس قد بت ڏس ايلاز ڪيا مان اتي مان اڏي تي آيو مان چڙهي جاتي چانهه پچائي ٿو صحبت پور جو مهمان آيو آهي چانهه چڱي ڏي چانهه هي ڏس هي مک پئي اٿس مهمان آيو اسان جو ڪاتو آيو هاڻي هي صحبت پور وري ڇا چوندو ٺلهه ۾ مکين واري چانهه ملي. شرم نٿو اچئي. بس اسان جي غلطي آ. غلطي آ. هي ڇوڪرو به چنڊو آ اسان جو. چوانس ٿو مکين کي هيڏي هوڏي جهل، سڄو گند ڪيو ته ٻي ٺاهي ڏيان ٿو سائين. بس بابا هي پيڻي ناهي تنهنجي چانهه. اٿو ٻيو. ناراض ڇو ٿا ٿيو؟ ادا ٻي ٺاهي ڏيان ٿو ادا. پيڻي ناهي اٿو. ادا توسان مهمان ساڻ ٻي ٺاهي ڏيان ٿو. تون منهنجي عزت ڀلي ڪئي. ادا تون چئي ٿي يار ٻي ٺاهي ڏيان ٿو. نه پيندا ته پري ٿي يار پري ٿي. ايلاز ڪيا مان ادا مهمان. 2 منٽ ويهه ٺاهي ڏيان ٿو ٻي ٺاهي ڏيان. نه ڇوري کي مزوري نه ڏيندو آهيان. وٺي ٿو 250 رپيا ڇا ڪيان. باٽا ته ڌورايس مکين وارو کير خدا جي ڪا مار پوي هروڀرو بيستي ڪري پري ٿي هل. هي ڏس مان فارغ ٿيان. مڃيو به؟ ها واقعي استاد واقعي. چانهه به سڄي پيائي مانو ۽ بهانو ڪري پئسا به نه ڀرايامانو. ان کي چئبو اٿو اصل ڪنجوس. واقعي مڃيو جو سلام ڪنجوس. ٻيو ڇا کائيندي پيندي؟ ٻيو ڇا کائيندي پيندي؟ ڳالهه ڪر. مهرباني مهرباني ڪجهه نه کائيندو. هل توکي وري مان سموسا پڪوڙا کارايان ٿو اچ. هل. اهي به ائين ئي ٽل ڪري. هلو. چئو.